صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے۔ سب مل کے ایسی صلوات پڑھو کہ ذکر پاک کرݨ دا لطف آ جاوے۔ اے رحمان و اے رحیم اللہ، اے سمیع و اے بصیر اللہ، اے محمد مصطفیٰ دے وی مالک اللہ، اے علی المرتضیٰ دے وی رازق اللہ۔ میرے اللہ، جتنے مومن عزادار جتنے جتنے قدم ٹر آئن، ہک ہک قدم ٹر آیا، صف عزا تے اپݨی بارگاہ اچ قبول و منظور فرما۔ میرے اللہ، تینوں اپݨی عزت تے عظمت جلالت دا واسطہ، اگر کوئی مومن عزادار بیمار ہے تو صحت کلی عطا فرما۔ ہک گزارش کریساں، سید ہاں، تہاݙا مہمان ہاں، دعا نوں رسم سمجھ کے ادا نہ کرو، دعا نوں دعا سمجھ کے دعا منگی کرو۔ او مالک دو جہاں فرمیندے، توں میرے کولوں خلوص دل دے نال منگ تے سہی، میں عطا نہ کراں تے وت میں خدا ہی نہیں۔ جیں ویلے کوئی ذاکر، عالم دین، کوئی بندہ دعا منگاوے تے کوشش کیتی کرو آمین اچی آواز نال آکھݨ دی۔ میرے اللہ، تینوں اپݨی عزت، عظمت، جلالت دا واسطہ، اگر کوئی مومن عزادار مقروض ہے تو قرض غیب توں ادا فرما۔ بیمار کربلا مولا سجاد دی بیماری دا واسطے، کوئی بیمار ہے تو صحت کلی عطا فرما۔ کوئی اولاد نوں سکدا ہے تاں میری سئیں رباب دی خالی جھولی دا واسطے اولاد نرینہ عطا فرما۔ پیارے بھائی جعفر رضا دا اے پرخلوص اہتمام اپݨی بارگاہ اچ قبول و منظور فرما۔ ساݙی پہلی تے آخری دعا، ہر منبر تے آندا رہنا، اتنی اچی آمین آکھیں کہ دعا مستجاب ہو جاوے۔ میرے اللہ، یوسف زہرا دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نام حسین کی جس کو پہچان نہیں ہے۔ کوئی لمحہ تہاݙا ضائع نہیں کرنا، بہت جلدی دے نال اس طالب بھراواں دے حوالے منبر۔ جتنے بیٹھے ہو ماشاءاللہ سوہݨی سماعت آلے بیٹھے ہو، اگر لفظاں دی سمجھ آوے بس زبان نوں تکلیف ضرور دیوݨی ہے۔ میں آکھیا نام حسین کی جس کو پہچان نہیں ہے، نام حسین کی بھائی جان جس کو پہچان نہیں ہے، بھائی الفت بھائی جان، نام حسین کی جس کو پہچان نہیں ہے، سچ پوچھو تو وہ مسلمان نہیں ہے۔ انہاں ہتھاں نوں سلام ہے سید دا۔ سچ پوچھو تو وہ مسلمان نہیں ہے۔ اے مجھ سے کیا پوچھتے ہو شان حسین اے لوگو، کیا تمہارے گھر میں قرآن نہیں ہے؟ ہتھ چا کے بولو حیدری۔ بسم اللہ، مالک وسدا رکھے، خوش رہو، آباد رہو۔ سئیں، میرے قصیدے دی توضیح تے تشریح اتنی، بندہ اس مالک نوں تے منیندا ہووے، جوانی اماݨے بھرا میرے آلے پاسے ویکھیں، بندہ اس مالک نوں تے منیندا ہووے تے اس مالک دی نہ منیندا ہووے، ہر منبر تے انجے آندا رہنا، اوندا وت اللہ ہی حافظ ہے۔ اسے ڳل نوں ذہن نشین کرنا ہے، جیڑھے ادب دی ذاکری دے نال تعلق رکھدے ہو، دعوت فکر دے وچ۔ اجازت ہے سارے صاحبان محترم دی؟ پچھلے صاحبان محترم سب مل کے صلوات پڑھو تے بلند آواز دے نال پڑھو۔ سئیں اگر اے بلند ہے تے وت کوئی جھکی جئی چا پڑھو، بلند آواز نال پڑھو۔ اے خالق دے چݨے ہوئے چھڈ کے جیڑھا بندہ ڄاݨ ٻجھ کے اپݨے جئے پیر بݨاوے، اونوں کون بچاوے؟ ہتھ چا کے پوری طاقت دے نال بولو حیدری۔ بسم اللہ سئیں، کوئی طبیعت رلی ہے؟ بہت مہربانی۔ بہت مہربانی بھائی، بھائی اشعر جہانیاں، بھائی محسن انتصار، مولا دے جتنے وی عظیم مداح خوان تشریف فرما ہن، سیداں دعا کرے نا مالک نظر بد توں محفوظ رکھے۔ سیچا حلالی موالی، اگر سید دی نوکری سوہݨی لڳے وت ٻولݨا ضرور ہے۔ میرے آلے پاسے ویکھ، دعوت فکر دے کے میں ڳل کیڑھی کریندا پیاں۔ خالق دے چݨے ہوئے چھڈ کے جیڑھا بندہ ڄاݨ ٻجھ کے اپݨے جئے پیر بݨاوے، اونوں کون بچاوے؟ اپݨے جئیں پیر بݨاوے، اونوں کوݨ بچاوے۔ ہاں، علماں دا شہر نبی ہے، دروازہ پیر علی ہے۔ جیڑھا در توں چوری جاوے، اونوں کوݨ بچاوے۔ بسم اللہ سائیں، بھائی فخر عباس، مالک حیاتی کرے۔ خوش رہو، آباد رہو۔ قبلہ، اڄ کل دے کجھ کمی جئے لوک، کمی جئے بندیاں نوں نال رلا کے آل محمد دے نال رلیندن۔ سید ہووݨ دے ناطے، آل محمد دے در دا چھوٹا جیہا ذاکر ہووݨ دے ناطے، جناب بشیر سالک صاحب دا شاگرد ہووݨ دے ناطے، سید ذکی الحسن منبر تے کھلو کے اتنی ڳالھ کرݨا چاہندا ہے۔ اے درود ابراہیمی پنجتن تے نازل ہویا ہے، تطہیر دی آیت اندر اے ویہڑا شامل ہویا ہے۔ اللہ اکبر یار، ایویں حق بݨدا ہے یار۔ مالک وسدا رکھے، خوش رہو، آباد رہو۔ بہت پیاری سطر پڑھ کے میں ڳالھ کھڑی کریندا پیاں، سݨا بھائی۔ اے درود ابراہیمی پنجتن تے نازل ہویا ہے، تطہیر دی آیت اندر اے ویہڑا شامل ہویا ہے۔ جیڑھا سڄیوں کھٻیوں پڑھ کے ایرے غیرے بندیاں نوں صلوات دے نال رلاوے، اونوں کوݨ بچاوے۔ بہت مہربانی، بہت شکریہ۔ خوش رہو، آباد رہو۔ ہکو سطر میں پڑھݨا چاہنا، ہک ہور سئیں، میرے بھائی دا حکم ہے، او حکم دی میں تعمیل کرݨا چاہنا۔ اجازت ہے سارے صاحب؟ ایہو میرا فضائل سئیں، ایہو میرا مسائل۔ مینوں پتہ ہے، مینوں احساس ہے، میرے بھرا کافی انتظار کردے پئے ہن، کافی ٹائم توں ٻیٹھے ہن اتھے منبر تے۔ صلوات پڑھو تے میں تہاݙے سامݨے قصیدہ تلاوت کراں۔ سئیں قصیدہ بہت پیارا، جتھاں پڑھیا سائیاں سید ذکی الحسن نوں میری سوچ نالوں ڈھیر عزت عطا کیتی۔ 11 شعبان، تیرے میرے بادشاہ حسین دی پاک تے طاہر حویلی، ہم شکل پیغمبر علی اکبر دا نزول ہویا۔ جیں ویلے شہزادہ علی اکبر دا اس کائنات تے نزول ہویا، آل محمد دی ویہڑی دے وچ سئیں کوئی خوشیاں دا سماں بݨ ڳیا۔ جناب سلمان ٹردے ٹردے تیرے میرے بادشاہ حسین دے در تے آئے۔ دق الباب کیتا، جی بسم اللہ، دق الباب کیتا، بی بی فضہ ٻاہر۔ بی بی فضہ جناب سلمان والے پاسے ویکھ کے آکھیا، خیر تاں ہے؟ جناب سلمان آہدن، فضہ بھیݨ، ݙسا سڳدے ہو اڄ آل محمد دے ویہڑے دی روحانیت ہی کوئی ہور ہے، کیا وجہ ہے؟ بی بی فضہ نے جیڑھی ڳالھ کیتی، اجازت ہے سݨاݨی؟ اے محمد دی تصویر اے، ݙسایا شبیر ہے۔ بہت مہربانی سئیں، مالک انہاں ہتھاں نوں سلامت رکھے۔ خوش رہو، آباد رہو۔ بھائی جعفر رضا دا اے پرخلوص اہتمام مالک اپݨی بارگاہ اچ قبول و منظور فرماوے۔ بی بی فضہ مسکرا کے ڳالھ کھڑی کریندے، محمد دی تصویر اے، ݙسایا شبیر ہے۔ محمد دی تصویر اے، ݙسایا شبیر ہے۔ محمد دی تصویر اے، ݙسایا شبیر ہے۔ علی اکبر دا جھولا، علی اکبر دا جھولا، جھلایا شبیر ہے۔ بہت مہربانی سئیں، بہت شکریہ۔ آخری سطر، منبر عزت آلے بھراواں دے حوالے۔ جیں ویلے علی اکبر دی آمد ہوئی، تیری میری ملکہ کونین عالیہ حسین ٹردے ٹردے حویلی حسین دے وچ آئے۔ ویران مبارکباد پیش کیتی، بھائی جعفر رضا مبارکباد پیش کر کے جیں ویلے اپݨے حویلی اچ واپس آئن، جناب عبداللہ ویکھ کے آہدن، چاچے ڄائی، دنیا دا دستور ہے، جیں ویلے بھراواں دے گھراں دے وچ خوشی ہووے، بھرا پھڑدے ہوون تاں بھیݨاں نوں خالی ہتھ نہیں ٹریندے۔ توں جو ڳئی ہیں، بھران مبارکباد ݙتی ہے، علی اکبر دی مبارک ݙتی ہے، تینوں بھرا کوئی ݙتا یا کوئی نہ؟ عالیہ سیݨ چاچے ڄائے والے پاسے ویکھ کے ڳل کھڑی کریندے، مبارک ݙیݨ دے کیتے جݙاں وچ ویڑھے ڳئی آں، مبارک ݙیݨ دے کیتے جݙاں وچ ویڑھے ڳئی آں، مبارک ݙیݨ دے کیتے جݙاں وچ ویڑھے ڳئی آں، جݙاں وچ ویڑھے ڳئی آں، میری جھولی وچ اکبر چا پایا شبیر ہے۔ ہائی رت اکبر دی، ہائی رت اکبر دی، ہائی او شادی دی، پیو ویکھیا نہیں پرنا کے، واہ ودا رتا مقتل دے، ہائی او روندا ہا ٻہوں سوہݨا پتر کوہا کے۔ میں بسم اللہ کراں۔ کوہا کے۔ ٹھہر، اکبر بابے دے قدماں تے ہتھ لائے۔ بابا، موت دی اجازت۔ شبیر آہندا ہے، میݙا لال، سوچ کے منگ، توں میݙی تہجد دی دعا ہے۔ اکبر آہندا ہے، بابا، اللہ دے ناں تے ہک سوال دا جواب ݙیو، اس نالوں سئیں میں ہور گھٹا نہیں سڳدا۔ بابا، اے ݙساؤ، جیں ویلے کئی مالی باغ لیندا ہے، کیا ہر ٻوٹا پھلدا ہے یا کوئی نہ؟ شبیر دی آواز آندی ہے، میݙا لال، کئی ٻوٹا پھل ویندا ہے، کوئی جوانی مرجھا ویندا ہے۔ قدماں تے ہتھ لائے، بابا، اے ݙسا، او مالی دی کیویں نبھدی ہے، جیندا جوانی مرجھا ونڄے؟ او شریف عزادارو، شبیر دا عمامہ کھل کے ڳل اچ آیا ہے۔ اکبر دے پاسے ݙیکھ کے آہدن، توں ونڄ اکبر، میݙی نبھ ویسی تے میݙی زندگی دا سرمایہ، واہ موسم تیݙی، ہائی او شادی دا نہیں سہرا شگن۔ ہݨ ہر بندہ سر تے ماتم دا پرسہ ݙیوے۔ میں بسم اللہ کراں۔ ہاں، موسم تیݙی، ہائی او شادی دا نہیں سہرا شگن۔ تے تیرے دور دے جانی، وہ میتھوں آ پچھسن، تساں اکبر نہیں پرنایا، واہ ارمان ایہو ہے پیا موت دو ویندے تیکوں پاݨی نہیں۔ جیڑھا آہندا ہے میݙا ݙاڑھی لاہندا ہے، او میݙی اکھیاں دا نور اکبر۔ 15 رجب المرجب کو اسی امام بارگاہ میں جناب زوار میثم اقبال صاحب کے زیر اہتمام سالانہ مجلس عزا منعقد ہوگی۔ آپ سب مومنین سے شرکت کی پرزور اپیل ہے۔ تو بلا تاخیر قاری القصائد سید الذاکرین جناب بابا سید اشعر جہانیاں بخاری صاحب، ان کے فوراً بعد ذاکر اہل بیت عطا حیدر صاحب، ذاکر مسافر شام برادر محترم زوار میثم اقبال صاحب، ذاکر اہل بیت قاری القصائد جناب محسن انتصار صاحب، ان کے فوراً بعد سید الذاکرین فخر الذاکرین فخر سادات جناب بابا سید گلشن شہزاد بخاری صاحب، حرف آخر سلطان الذاکرین مخدوم الملک مخدوم بابا سید ضرغام عباس بخاری صاحب آپ جھنگ خطاب فرمائیں گے۔ بعظمت محمد و آل محمد صلوات۔